زوج فلاون هذا كانوا نخدمو صحة ديال الغربة. Donc c'est grâce à vous et c'est notre arche puisque j'ai jamais essayé, enfin jamais essayé, mais bon, j'ai jamais essayé de telle façon parce que des Émirats c'est la guitare. Du coup cette semaine je l'ai écouté et j'ai essayé de la répéter ce matin pour vous. Donc normalement je m'en sont taqati تروحوا فيها داك les différentes notes ثا ونتشينا ندو فيها. Donc voilà, donc guitare nous on fait ça cordage un demi-ton plus bas, notamment on dit la cordage standard, on fait la guitare cordim. D'une façon cordage standard, appareil maximum, on a différents cordage en demi-ton plus bas. J'ai une vidéo qui explique les différentes façons d'accorder mais donc voilà, donc tu as dit غادي repérer les différentes notes. واش لقيت كتستوي appareil سي عاز داوز شويه سي جي arrive puisque نعاون صباحي كان يتدا ريبيتي يكون وي. Allez, c'est parti. نعاود ديجا على بارتي كتم زورو تختار مولاش صافي بوكو هي ثارق تكوماسي لا جيم 5e fil deuxième كده. كاثر كان ستاويل اون بلوس هريشه كتعطيك كنشوف لها وسار باش كندوي على مامش مي دو بريفيرونس تبقى تستخدم الريشه ديال سوادا سي وهذه خدمت فيها تخدم الريشه طون طون سوادا كنا كاردي على ريتم خاطر ما جلس ولا كان وسار انا مشكلين. مقدر فهم ما استخدمش طحنا وريوش تفاكك. C'est un peu rapide mais يا ساحة شطح العنوان دونك 3 سيام تدير شطح على الفير يمكن تنكمل.
كيما نستخدم هاد لا سانكيام كاز لقينا سي ليكيفالون خارج باد باسكو اون جينيرال دوزيام في لقينا الصوت نسيلي ان بو ترو ايغو نعم شكل دولا تصل لي ويدي كاثن نستخدم ندخل النوت كاع داك بون فان بو لي ديبيتون تستخدم هو كاع باد لقينا دوك زقلي نستخدم لي دو نوتاكي ثورا ما تقدر يستخدم لو نوتاكي فوالا دونك هادشي غتستخدمها وليو تستخدمها ما كتستخدمها كبادك فوالا نقول النوطة كاع ندقينا بون كي تيسقل بس داودا تساوي après نديو على ولا نض بديو على مزواروني وثيا في تبع باش دوالي مع ريشام قصة مع ريشام فوالا دونك وهذه بغانا واستخدمنا الدوزيام في لاكي بواد ما تقريبا زعما تقريبا ضدينكس هذه Voilà, bon c'est pas grave. Donc, donc je suis désolé, نعم صباح هاكي كان نسيت دارك بيتا باش تفهم donc voilà. Donc voilà, donc le démarrage لقينا donc démarrage بزوره اللي نوطا كنت ما تقدر Voilà, on l'a dit. Bon courage et à la prochaine fois.